अलामाने भुलनी तेरी अलविदाई अलामाने भुलनी तेरी अलविदाई अखीरुनिया जिस दम तेरी याद आई अखीरुनिया जिस दम तेरी याद आई ओ मैं लब के ਬਿਦਲ ਜਲਾਲੇ ਸਾਰੀ ਉਸ ਪਹਾੜਾਂ ਦੇ ਵੀ ਕੋਲ ਵਰਗੇ ਹਾਲ ਸਲਾਮ ਦਿੰਦੇ ਹਨ
Thank you.
بڑی محبت نال مخلوق دی ہر ضرورت دا انتظام کرنا
میں اس میٹھے محبوب دل مالک کی دربار دل کر ذلیل ہو کے پیش ہو رہا ہوں تیرا میری ہر ضرورت کو پوری کر کے رکھوں گا. یہ مانا پہلی بات. اور اس نظریے نال بندہ سجدہ کرے سی تے عبادت ان کر کے پاسی تے عبادت ایک کام پاسی تے عبادت ذکر کرے سی تے عبادت او دا تصور یہ ہے کہ میں اس محبوب مالک دا بندہ ہاں جڑا میری ہر ضرورت نو پوری کرن دا انتظام ہے. اور ساری عبادت دا واقعہ جڑا بندہ ہے فرض تو نماز نہیں پڑھتا. اگر نماز نہیں پڑھتا ہوتا نہیں کرتا حج نہیں کرے گا تو کام نہیں دیتا وہ کیوں اچھی میں اپنے خدا کا بنا کام تو سکیتا نہیں اپنے خدا کا معلوم ہوا اللہ کے بندہ بنانے واسطے ضروری ہے کہ بندہ کی عبادت سے عمل کرے. جڑا عمل نہ کرے سی وہ اللہ کا بندہ نہیں. اللہ نے اس کو واقعی شیطان کا بندہ ہے خدا کا بندہ ہے. اب ہم نے کہا من اتخذ الہ ہوا اور ایک ہوتا فرق تو نماز کا ٹائم ہو رہا ہے اس نہیں پڑھی انہیں کو اللہ پاک کی طرف الہام ربانی اس کا ضروری پڑھی تو جو اکھ ہے کہ میرے مالک جن آئے
ਤੇ ਪਤਾ ਹੈ ਕਿਹੜਾ ਮੁਲਾਕਾਤ ਨਹੀਂ ਹੋਣੀ, ਕੱਲਾ ਅਕਰਮ ਕੇ ਇੱਕ ਉਹ ਬੰਦੇ ਹੋਣੇ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਸ਼ਾ ਉਹ ਕੁੱਤਾ ਭੌਂਕ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਤੂੰ ਕਿਉਂ ਅਮਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਸਬਾਨ ਨਾਲ ਮੈਨੂੰ ਰਾਬਾ ਕਰੇ ਤੇ ਅਮਲ ਕਰਕੇ ਨਹੀਂ ਦਿਖਾਇਆ ਤੂੰ ਭੌਂਕ ਨਹੀਂ ਕੋਈ ਅੰਦਰ
انتظام کر لب میں یا تو مجھے رب نہ آکھ یہ رب
کہتا پیار نبی علیہ السلام فرماتے ہیں وہ عبد نہیں کیوں آواز آ رہا ہے ابا جان ابا جان ابا جان Yeah.
ਅੱਲਾਹ ਤੇਰੇ ਸਾਥ ਜੁੜਨ ਨਹੀਂ ਕਰੇ। ਗੱਲ ਅੱਗੇ ਲੋਕ ਦਾ ਦਿਆ ਅਕੀਦਾ ਹੋਰ ਕੋਈ ਹੋਰ ਜਨਮ ਨਹੀਂ ਖਾਇਆ ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਲੋਕਾਂ ਨਾਲ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੂਰਾ ਫਿਰ ਦੇ ਬਾਤ ਦੇ ਜਿਹੜਾ ਕਰੀਦਾ ਤੇ ਗਲਤੀ ਕਰਦੇ ਆ। ਹਾਂ ਇਹ ਅਕੀਦਾ ਅਮਲ ਦੇ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹ ਅਮਲ ਨੂੰ ਪਹਿਲ ਨਹੀਂ ਹੋਈ ਅਮਲ ਬੰਦਾ ਕਰੇ ਤੇ ਤਾਂ ਹੈ ਜੋ ਸੇ ਪਹਿਲੇ ਅਕੀਦਾ ਹੋਵੇ
ਸੁੱਖ ਦਾ
فاستجاب له میں جو جی جی کر کے جواب دیتا جی او میرا بندہ میں تا انتظار جنم کے ویلے تو سجدنا ہے تیرے انتظار اندر عمل تیرا نہیں مکتا تے فضل میرا ہی نہیں مکتا میں بھی فضل کرنا میرا فضل بھی آ گیا پچھا چھا
Thank you.
اندر کہ میرے انتظام کر لگا ہونے انتظام ہی کرے دا ہے تے انتظام ہی اس شکل دے دا ہے کہ نہ کہیں سفارت کی ضرورت نہ کہیں تعویذ کی ضرورت نہ کہیں وسیلے کی ضرورت بغیر کسی ہیلے وسیلے دے اللہ پاک آدھا ہے میری ذمہ داری یہ تو ہے تعالی ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذی میں مردے نو سڈا پتھر نو سڈا پانی